السلام علیکم دوستو، کیا حال ہے؟ امید کرینداں تساں سارے خیریت نال ہوسو۔ سٹارٹ کریندے ہیں اڄ دا ولاگ۔ اڄ دا سین اے ہے شاہ صدردین۔ دوستو، چینل کوں سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک کریسو، محبتاں ݙکھلیسو۔ ایکوں ڄاݨدے ہو چنڳی طرح تے۔ چلو ڄلدے ہیں، ویڈیو سٹارٹ کریندے ہیں، انشاءاللہ اڳتے ڄلدے ہیں، مطلب اتھائیں ݙیہدے ہیں کیا سین ہے۔ حسان، توں کݙے وے؟ ہیں؟ توں تاں پنج برگر کھاندے ہیں۔ ڄل، ڄل، ڄل۔ ڄلوں؟ ڄل چلا۔ چلا ہݨ۔ چل۔ ایندا منہ تاں کیں وݙا ہے۔ توں ہی الوایا کر۔ میں کیا الواواں؟ تیکوں پتہ۔ تے میں ݙساں توں کیا الواویں؟ تیکوں موبائل نہیں چلیندا۔ تے کم کوئی نہیں، اندھا کھایا پٹݨے۔ اے منہ آئی۔ اے کم کائنی، تیری بے عزتی کر ݙیندا۔ یار، آئے ودے شاہ صدردین، اتھاں سب کے پہلا کم تاں پتہ ہے کیا ہوندا ہے۔ اوندے بعد ہک ݙو کم ٻیا ہے، او کریسوں۔ اوندے بعد ہک ݙو کم ٻیا ہے، او کریسوں۔ بھلا ملدے ہوندے شاہ صدردین انشاءاللہ۔ ہیں؟ لوڈ مرنا بھائی۔ سمجھ رہے ہو؟ آ گئے شریف تے، چاول کھاندے ہیں، چاول کھاندے ہیں، موٹر سائیکل کدھر؟ کھڑا رہے۔ ہاں۔ کھاوݨ میں آپ، آپ کھاوݨ میں۔ میں کھادی ودا۔ کیا گئی؟ پہلی دفعہ چاول کھاندا پئے۔ کیوں تیرے نظر کی کیتے ودا؟ دوستو، چاول کھا کے جن سوہݨی، او کپڑے سٹے نا، تہاکوں پتہ ہے، شاہ صدردین دا میلہ آیا کھڑا ہے۔ ڄلسیں۔ یار، تیکوں چنڳے لڳوں ہاں۔ ہاں۔ بزرگ کے بچا کے۔ اے پیزے والی دکان ہے۔ سویرے کھوے، سویرے کھوے سے نا۔ ہاں۔ جان کا۔ ہاں۔ لکھیا جو کھڑو تے شعر لکھیا کھڑو نا۔ اتھاں کیا رش ہے۔ بند کرنا ویڈیو۔ ہیں؟ دوستو، اے سارے مشہور شاعر طارق خان دی قبر ہے۔ اللہ ایکوں جنت نصیب کرے، ٻہوں چنڳا بندہ۔ ہاں، اے لذت ہوندی ہے وݙے زور دی۔ ہک دا ایہو پتہ، توں تاں جا ہݨ۔ حال پچھوال تاں تیکوں جو پتہ کائنی۔ مقصد میں نہیں ݙس سڳدا، شرم ہوندی ہے سب۔ نہ، نہ، توں تاں ہݨ بزرگی تے بہت ہݨ۔ میں تے ادھر چپس کھادی ونڄے، میں اوہ کھادی ہاں۔ نہ، چوہے میں مارݨ ڳیا ہمسائیں دے۔ او میرے کوں نپڑ کے ݙیندے، میں کہ بھا لڳی ہے، میں تے مرے نا، میں ویندا۔ یار، اے تے ݙساؤ نا مقصد کیا ہے مساڳ دا؟ یار، اے توں نہ پچھ، بس ہݨ اللہ سئیں۔ چلے جاؤ۔ ہیں؟ پستول کہیں نہیں تھا۔ لال ہے۔ اے تے چڑھائی جو نہیں ہٹدا۔ لوگ چندر تے پہنچ ڳئے، توں اڄاں برتناں پوجدا کروں۔ ایہو جی کہہ رہے ہیں۔ ٹھیک ہے، ݙرا ݙرا پر بیٹھا۔ ٹھیک ہے، مہربانی پنجاں پیوݨ دی۔ نالے مساڳ، نالے دی مساڳ، کوڑا لال۔ لال ہے۔ ہاں، آخری کوڑا۔ لئیے دا لال ہے۔ اوئے ہوئے۔ عیداں بچا ڳئے۔ فائدہ بھی کتنا۔ سارے مساڳ والے ہیں نا۔ بھائی، سارے مساڳ والے نا، تئیں او کم کرو، یوٹیوب چھوڑ۔ جی۔ بس بند تھی ڳئے۔ ہیں؟ بند تھی ڳئے۔ موٹرسائیکل جو جھڑ بݨ ہے، بارش آندی ہے، کیویں پتہ نہیں۔ موسم ایسی بھی ہے۔ ہاں۔ اوئے، ہݨ سچا ہوئی۔ وݙے توں نال بچا کے آئے۔ آیا تھا نا؟ میں ویڈیو نہ تے۔ اے ماچس آلی تیلی ݙیوݨی پئی، ٹھاکا مرݨا پیا۔ ہاں، ہاں، بھائی، راستہ نہیں۔ موسم یار بہترین ہے۔ نہ مار یار، کیوں پنجا ماری؟ ٹھیک ہے۔ چلو اوئے، بعد ایک وجہ نہیں۔ ردے ہیں نا اتھاں چاولیں پر گیت رہے چھوڑیے ہو۔ میں تاں ویکھیا نمی کندا۔ صحیح ہے۔ صحیح ہے۔ موسم دیکھ۔ موسم تے ݙو تھیوݨ دا ݙر ہے۔ ماحول بݨیا ہے۔ دوستو، اڄ ماحول جھڑ جھڑ بݨیا تے بارش دا امکان ہے۔ کیمپ سوہݨا یا میں سوہݨا؟ کچھ پوچھا؟ پوچھا میں نے کچھ؟ میں غلط فہمی ہے یار، میں تے ذرا سمدا ماحول بݨ ڳئے بہترین۔ ادھر، ادھر سم گنا۔ حقی سمدے، میں کہ مذاق کرݨا نہیں۔ بہترین ہے۔ پچھلے کیمرے میں۔ ہائی وے ڈرائیور۔ اے میں لتاڑی ونڄن میں کہ ہٹدے اے نہیں۔ اوئے۔ دوستو، ݙیکھسو ماحول اڄ بہترین ہے، صرف مزے دا۔ شادوا۔ سیریس ہے کھڑا۔ گولی چلا سالی۔ پستول مارݨ۔ مار، مار، گولی چلا۔ دوستو، اگر اڄ دی ویڈیو تہاکوں پسند آئی ہووے تو ویڈیو کوں لائک، چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ اڄ دے ولاگ دا کرݨا اینڈ، ملدے ہیں اڳلی ویڈیو انشاءاللہ۔ اللہ حافظ۔